السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، فٹ طبیعت سے ٹھیک، امن سکون موجاں تندرست۔ دوستو، تہاݙی نظر اچ ہک شعر میں عرض کریندا پیاں، سرائیکی شعر ہے۔ او آہدے کہ پیدا کیتوئی ربا درداں کیتے، تے آپ غفار سݙاویں۔ آپ تاں راہویں کول عرشاں تے، ساݙے بݨیے ہوئے سڄݨ ونڄاویں۔ نکھڑ ونڄے تیݙا عربی ڈھولا، وت نکھڑݨ دے مل پاویں۔ آپ تاں راہویں آزاد غماں توں، ذمے درد فرید دے لاویں۔ السلام علیکم۔ واہ واہ۔